زرمبش۔ دوشنبے، 4 مئی سال 2020، اے ریڈیو زرمبش ءِ توار انت۔ چہ ریڈیو زرمبش ءَ ہالاں گوش دارت، درساں پیسر رودرتکی بلوچستان۔ بلوچ راجی زرمبشت بی این ایم ءِ بنجاہی جارکش دل مراد ءَ مردمی اگبالانی لگتمالی ءِ ردا اپریل ءِ ماہ ءِ گزارش ماں رسانکدراں شنگ کرتگ۔ گزارش ءِ تہا گوشگ بیتگ، اپریل ءِ ماہ ءَ چیردستیں بلوچستان ءَ زورگیریں پاکستانی لشکر ءِ زوراکیانی تہا گیشی گندگ بیتگ۔ سرجمیں بلوچستان ءَ پاکستانی لشکر ءَ چہ 100 ءَ گیش لشکر کشیاں باز مردم آوار جتگ۔ لشکر کشیاں زمینی لشکر ءِ ہواری ءَ بمبگواریں بالگرد ہم کارمرد کنگ بیتگ انت۔ اپریل ءِ ماہ ءَ آواران، کیچ، پنجگور، مشکے، جاؤ، مند، دشت، بلیدہ، زامران، پروم، کاہان ءُ تلی ءَ ہوار بازیں دمگاں پاکستانی لشکر ءِ رستریں زوراکی برجاہ بیتگ انت۔ اے لشکر کشیانی تہا 12 کس پاکستانی لشکر ءُ چریکانی دستا شہید کنگ بیتگ۔ کیچ مند ءَ وتی راہ ءَ روگ ءَ بیتگیں مردمانی سرا پاکستانی لشکر ءَ تیرگواری کرتگ، تیرگواری ءَ ورنائے شہید بیتگ۔ کولواہ ءَ پاکستانی لشکر ءَ دو شپانک تیر جتگ ءُ جون کئور ءِ کشا چگل داتگ انت۔ ڈیرہ بگٹی ءَ نادراہی چہ واکدارانی نیمگ ءَ راہداری نہ رسگ ءِ پدا شہید بیتگ۔ چہ جتائیں جاہاں دست کپتگیں چار مردمی جونانی پجار نہ بیتگ۔ پاکستانی لشکر ءَ لشکر کشی ءِ میان ءَ 50 ءَ گیش گس سوتکگ ءُ بازیں گسانی سامان ءُ پس ءُ دلوت ہم دزتگ انت۔ ہمے میان ءَ چہ پاکستانی لشکر ءِ آزارجاہاں 21 مردم یلہ کنگ بیتگ۔ یلہ بیتگیں مردمانی تہا 13 مردم ہمے ماہ ءِ جند ءَ بزاں اپریل 2020 ءَ لشکر کشیانی میان ءَ آوار جنگ بیتگ انت ءُ لٹ دہگ ءَ پد یلہ کنگ بیتگ انت۔ وہدے کہ پنچ کس 2019 ءُ سئے کس 2018 ءِ بیگواہ چہ لشکر ءِ آزارجاہاں یل کنگ بیتگ انت۔ ہمے ماہ ءَ چہ کولواہ ءَ پاکستانی لشکر ءَ ماتے گوں زہگاں آوار جتگ ءُ وتی گدان ءَ برتگ انت ءُ بازیں روچاں بیگواہ کنگ ءَ پد یلہ داتگ انت۔ مروچی ہم سرجمیں بلوچستان ءَ بازیں جنین ءُ زاگ پاکستانی لشکر ءِ آزارجاہاں زوراکیانی دیمپان انت۔ دلمراد ءَ گوشتگ کہ داں ذمہ واریں جہانی واکدار بلوچستان ءَ مردمی اگبالانی سرا گامگیج مزیر انت، پاکستانی لشکر ءِ زوراکیانی تہا کمی گندگ ءَ نئیت۔ بی آر اے ءِ بندر ءِ انگر کنگ ءَ اتکگیں پاکستانی لشکر بلوچ سرمچاراں لٹ داتگ ءُ پد کنزگ ءَ لاچار کرتگ۔ بلوچ استمانی لشکر بی آر اے ءِ جارکش بیبگر ءَ پہ رسانکدر ءَ شکساتگیں وتی درشانی ءَ گوشتگ، یکشنبے ءِ سہب ءَ پاکستانی لشکر ءَ کلبر ءِ کوہاں گل ءِ بندر انگر کرتگ ءُ بیڑ آورتگ۔ بلوچ سرمچاراں دژمن ءِ سرا ارش کرتگ۔ چہ سرمچارانی ارش ءَ دژمن پد کنزگ ءَ لاچار بیتگ ءُ انگر ءَ کپتگیں سرمچار گوں دراہی ءَ درکپگ ءَ سوبین بیتگ۔ سرمچاراں گوں دژمن ءَ داں اداری ءَ جنگ برجاہ داشتگ۔ اے جنگ ءَ زورگریں لشکر ءِ بازیں کارمند مرتگ ءُ باز زدگ بیتگ۔ بیبگر ءَ گوشتگ، سرمچارانی بگیری ءَ پاکستانی لشکر ءِ انیگیں لشکر کشی بے سوب بیتگ انت ءُ پروش وارتگیں لشکر آبادیاں پیرین ءُ جنینانی سرا وتی زہر ءَ کشگ ءَ انت۔ آئی ءَ درائینتگ کہ داں زورگریں لشکر بلوچستان ءَ ساڑی انت، مئے جنگ برجاہ مانیت۔ یو بی اے ءَ گوں کاہان ءَ ہمدپیں ہند میٹ وڈ ءَ پاکستانی لشکر ءِ پانگسی ءِ سرا ارش ءِ ذمہ واری منتگ۔ ہم سنتیں بلوچ لشکر یو بی اے ءِ جارکش مزار ءَ گوشتگ، یکشنبے ءِ روزرد ءَ سرمچاراں گوں کاہان ءَ ہمدپ میٹ وڈ ءِ ہند ءَ برجاہیں پاکستانی لشکری پانگس ءِ سرا گوں مزن ءُ کسانیں سلاہاں ارش کرتگ۔ چہ اے ارش ءَ زورگریں لشکر ءِ یک کارمندے جاہ پہ جاہ سکٹ ءُ باز زدگ بیتگ۔ آئی ءَ درائینتگ، مئے ارش داں بلوچستان ءِ آجوئی ءَ برجاہ مان انت۔ بیگواہیں بلوچانی توار ءِ شدکشیں زہرشانی گدان ءَ 3946 روچ سرجم بیتگ۔ ایچ آر سی پی ءِ رمبی ءَ گدان ءَ گندک کرتگ ءُ گوں بیگواہیں مردمانی کہولاں ہمدلی درشان کرتگ۔ اے درگت ءَ بیگواہیں بلوچانی توار ءِ کمک سرکماش ماما قدیر ءَ گوشتگ کہ پاکستان ہمک روچ بلوچ ءِ سرا زوراکی ءِ نوکیں درچے چکاسیت۔ ہزاراں بلوچ بیگواہ ءُ شہید کنگ بیتگ۔ بلوچستان ءِ کنڈ کنڈ ءَ لشکر کشی برجاہ انت ءُ مردمانی گس سوچگ بیگا انت۔ گسانی ساماناں پاکستانی لشکر دزگ ءُ برگا انت۔ اے ویل ہمک روچ بیگا انت۔ آئی گوشتگ کہ پاکستانی لشکر ءِ زوراکی ءُ کارشون ءِ گندگ ءَ پد ما ہمے گوشت کنیں کہ آہوکیں روچاں پاکستانی لشکر ءِ زوراکی ترند بینت، بلے جہانی گوستانک ءَ اے گپ پدر کرتگ کہ چیردستانی توار گوں زوراکی ءَ بند کنگ نہ بیت۔ پر ایمنیں مردم پہ زور چہ راہ ءَ گستا کنگ نہ بینت۔ پاکستانی لشکر ءِ درمردمی زوراکی بلوچاں گیش مھکم کنت۔ آئی ءَ گوشتگ، وتگڑیں راجدوستیں گل مدام پاکستان ءِ ہمگام بیتگ انت، پرچا کہ آ وتی جند ءَ ہمے وڑ ءَ برجاہ داشت کرت کن انت۔ اے چاگرد دژمن نہ ایوک ءَ ایمنیں جہد ءِ دیم ءَ میلانک انت، بلکیں مردمانی شہیدی ءُ آوار جنی ءَ ہم ہوار انت۔ ماما ءَ گوشتگ کہ پاکستان ہچ میان استمان ءِ رہبندانی پابند نہ انت ءُ چہ پاکستان ءَ چشیں اوست ءِ دارگ وتی رد دئیگ انت۔ ہمسنتیں بلوچ لشکر you be اے ءِ جارکش مرید ءُ بلوچ استمانی لشکر بی are اے ءِ جارکش سرباز ءَ ماں رسانکدر ءَ وتی یکجاھیں درشانی ءَ گوشتگ، سرمچاراں بولان ءِ بنجاھی شاھدگ ءِ سرا درنجن ءَ پاکستانی لشکر ءِ گدان ءِ سرا چہ دو نیمگ ءَ گوں راکٹ ءُ مزنیں سلاہاں ارش کرتگ۔ چہ اے ارش ءَ پاکستانی لشکر ءَ مزنیں کچے ءَ جانی ءُ مالی تاوان بیتگ۔ تران کنان ءَ آہاں گوشتگ، چہ زورگر ءِ گدان ءَ کمیں گستا پاکستانی لشکر ءِ تر ءُ تابی رمب ءِ سرا ہم ارش کنگ بیتگ۔ اے ارش داں اداری ءَ برجاہ بیتگ ءُ پاکستانی لشکر ءِ چار کارمند بیران بیتگ ءُ باز زدگ بیتگ۔ چہ سوبمندیں ارش ءَ پد سرمچار وتی سنگراں واتر بیتگ انت۔ گڈی ءَ آہاں گوشتگ کہ پاکستانی لشکر ءِ بگیری ءِ ارش داں بلوچستان ءِ آجوئی ءَ برجاہ مان انت۔ بلوچستان ءَ کورونا وائرس گوں ترندی ءَ برجاہ انت۔ جاندراھی تک ءِ ردا کورونا وائرس ءَ بلوچستان ءِ 13 ہنکین وتی انگر ءَ کرتگ۔ دگہ 36 نوکیں نادراہانی دیم ءَ آہگ ءَ پد نادراہانی کچ 1172 ءَ سر بیتگ ءُ سئے کس بیران بیتگ۔ بیران بیتگیں مردمانی کچ 19 ءَ سر بیتگ۔ آواران جاؤ ءَ پاکستانی لشکر ءِ لشکر کشی برجاہ انت۔ ہپت کس پاکستانی لشکر ءَ آوار جتگ ءُ برتگ۔ آوار جتگیں مردم سکی داد ءِ دینار، پکیر ءِ بیان، اشرف ءِ اللہ بخش، بشیر احمد ءِ بازو، کارو اللہ داد ءِ دینار ءُ بشام انت۔ اے مردم پاکستانی لشکر ءَ چہ جاؤ ءِ ہلک سورگر لارانڈری ءَ آوار جتگ ءُ بمبگواریں بالگردانی سرا وتی گدان ءَ برتگ انت۔ یات بہ ات کہ جاؤ ءَ پاکستانی لشکر ءِ لشکر کشی ءَ سئے ہپتگ سرجم بہگ ءَ انت۔ اے وہد ءَ جاؤ سورگر سرجم ءَ پاکستانی لشکر ءِ انگر ءَ انت۔ آواران ڈل بیدی ءَ ہم پاکستانی لشکر ءَ بیڑ برتگ ءُ پیرجان ءِ عیدو آوار جتگ۔ بیڑ ءِ وہد ءَ پاکستانی لشکر ءَ زہگ ءُ زالبول بیہار داتگ انت ءُ گسانی سامان دزتگ ءُ برتگ انت۔ گوستگیں روچ ءَ ہم لشکر ءَ چہ ڈل بیدی ءَ قادر بخش ءِ موسی آوار جتگ ات۔ چیردستیں بلوچستان ءَ چہ گوستگیں ماہ ءَ پاکستانی زورگریں لشکر ءِ زمینی ءُ آزمانی لشکر کشی یکشل ءَ برجاہ انت۔ واشک ناگ ءَ زامیاد گاڑی یے چپی بئیگ ءَ جنینے بیران ءُ دگہ شش کس زدگ بیتگ۔ وتگڑیں بلوچستان سرکار ءَ کورونا وائرس ءِ پژدر ءَ کار ءِ سرا نہ روگ ءِ پدا بی ایم سی نادراہجاہ ءِ ہشت کارمند ماٹو کرتگ۔ شال ءِ ڈبل روڈ ءَ گاڑی ءِ ڈیکگ ءَ سلمان نامیں مردمے بیران بیتگ، وہدے کہ محمد ارسلان، ایان ءُ بی بی عربی ءَ زدگ بیتگ انت۔ پولیس ءَ جون ءُ زدگ بیتگیں نادراہجاہ ءَ سر کرتگ انت۔ ءُ نی رویں روکپتی بلوچستان ءِ نیمگ ءَ ءُ چہ اودا لہتے گچینی ہال گوشداریں۔ روکپتی بلوچستان ءِ بلوچستان ءُ سیستان پرگنگ ءَ ہمروچ کورونا ءِ داں 10 ءَ بگر 15 نادراہ گیش بئیگ ءَ انت۔ بلوچستان ءِ جاندراھی تک ءِ سروک ڈاکٹر سید محمد ہاشمی شاری ءَ گوں جاندراھی تک ءِ وزیر ءَ بیتگیں تامربندی نیاد ءَ اے گپ جتگ انت۔ آئی ءَ گوشتگ، مردمانی باور ءُ گمان ءَ چپ گرم ءِ گیش بئیگ ءَ کورونا ءِ زور کم نہ بیتگ۔ بلوچستان ءَ کوویڈ 19 ءِ نادراہانی کچ 700 ءِ نزیک ءَ رستگ۔ گیشتریں نادراہ شہرانیگ انت، چہ اشاں 85 ماں سدی نادراہ دزاپ شہرئیگ انت۔ آئی ءِ گوشگ ات، نادراہجاہاں کورونا ءِ نادراہانی آیگ کم بیتگ، بلے پرانکی ئیں نادراہاں زانگ بیت کہ کورونا چہ ہما مردماں شنگ بئیگ ءَ انت کہ آیانی تہا نادراہی ءِ ہچ نشانی نیست انت۔ چہ کورونا ءِ پژدر ءَ بند کنگ بیتگیں وانگجاہانی چہ 27 اردیبہشت ءَ پچ بئیگ ءِ گمان درشان کنگ بئیگ ءَ انت۔ چہ سرکاری بنشون ءِ نیمگ ءَ گوشگ بئیگ ءَ انت کہ ہما دمگاں کہ کورونا ءِ پژدر ءَ جاور گہتر انت، گوں جاندراہی پاریزاں وانگجاہ پچ کنگ بہ انت۔ روکپتی بلوچستان ءِ چہ سرکار ءِ نیمگ ءَ 17 شہرستان اسپیت لیکگ بیتگ۔ اے ہما شہرستان انت کہ سرکار ءِ نزا ادا کورونا ءِ پژدر ءَ جاور گیگ انت۔ اے شہرستان ءَ گمان انت کہ 27 اردیبہشت ءَ وانگجاہ پچ کنگ بہ انت۔ اے شہرستان چش اے وڑا انت: تپتان، چابہار، واش، دشتیاری، دلگان، زہبل، زہک، سیبسوران، پنوچ، کسرکند، کنرک، مہرستان، میرجاوہ، گہ بزاں نیکشہر، نمروز، آمون، ایرمند، اے ہما شہر انت کہ چہ سرکاری واکدارانی نیمگا اسپیت لیکگ بیتگ انت۔ اے شہرستانانی تہا دزاپ، پارگ و شستون ہوار نہ انت۔ میر جاوہ ءِ سیمسرا سلاہ بندیں شپک و سرکاری واکانی میانا میڑ بیتگ۔ میڑ ءِ آسرا 2.5 ٹن جتا جتائیں نشئی نکان دست کپتگ و مردمے دزگیر کنگ بیتگ۔ سیمسر پانکانی سروک سردار محمد ملا شاہی ءَ گوشتگ، سرکاری واک چہ چیریں ہالیا شپکانی درگتا سرپد بیتگ انت و بیڑش برتگ۔ بیڑ ءِ آسرا یک ڈوہداری ءِ دزگیری ءِ پجیگا دو ٹویوٹا گاڑی، 2 ٹن و 360 کیلوگرام وڑ وڑیں نشئی نکان کہ اشانی تہا 2 ٹن و 70 کیلوگرام تریاک، 143 کیلوگرام حشیش، 60 کیلوگرام شیشہ و 33 کیلوگرام دگہ نشہ گون بیتگ۔ ابید چہ اشاں سلاہ ہم گرگ بیتگ۔ دو کوش بیتگیں مردمانی پشپداں چہ مولانا عبدالحمید ءِ گوشگا کشندہ پہل کرتگ۔ کشندہ ایران ءِ شہر شیراز ءِ نندوک انت کہ آئی ءَ 13 سال پیش شستون بزاں سراوانا دو کس کشتگ و ہمے میارا زندانا بیتگ۔ چہ آمید گس ءِ نیمگا آئی ءَ مرگ ءِ ڈنڈ دئیگ بیتگ، بلے چہ مولانا عبدالحمید ءِ گوشگا 10 اردیبہشتا کشگ بیتگیں مردمانی پشتپداں ہون بہا زرتگ و کشندہ چہ مرگ ءِ ڈنڈا آزات کرتگ۔ و نی گڈسرا رویں پاکستان ءِ نیمگا و چہ پاکستان ءَ لہتے گچینی ہال گوشداریں۔ ماں پاکستان ءَ چہ کورونا وائرس ءَ دگہ 22 مردم بیران بیتگ۔ بیران بیتگیں مردمانی کچ 457 ءَ سر بیتگ و نادراہانی کچ 20080 انت۔ سندھ سرکار ءَ کورونا بندہارگ ءِ وہدا 35 شرکت کار کنگ ءِ اجازت داتگ۔ وزیرستان ءَ پی ٹی ایم ءِ راہشون شہید عارف وزیر ءِ جنازہ ءِ نماز آئی ءِ میتگ گواوا وانینگ و آ ہمودا زمین ءِ میار کنگ بیتگ۔ شہید عارف وزیر ءِ جنازہ ءِ نماز ءَ بازیں مردمے ءَ بہر زرتگ۔ 5 مئی ءَ چہ پی ٹی ایم ءِ راہشونانی نیمگ ءَ زہرشانی ءِ جار پرینگ بیتگ۔ امریکی احوالکار ڈینیل پرل ءِ کہول ءَ چہ سندھ آمید گس ءِ نیمگ ءَ کشندہانی ڈنڈ ءِ کم کنگ ءِ بگیری ءَ پاکستان ءِ بنجاہی آمید گس ءَ کیس کرتگ۔ جہان ءَ کورونا وائرس ءِ آماچیں مردمانی کچ 34,76,000 ءَ گیش بیتگ، وہدے کہ 2,45,000 ءَ گیش نادراہ بیران بیتگ۔ مروچیگیں ہال ہمدا آسر بینت۔ اے ریڈیو زرمبش ءِ توار انت۔